اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں محمد عماد جاوید، تساں تکنے پے عماد خان چینل۔ سب توں پہلے تساں ماڑے چینل کی سبسکرائب، شیئر، لائک ضرور کرو اور اج نی ویڈیو اساں سٹارٹ کرنے ہیں۔ اج اساں نال ایک واقعہ ہے کہ رات کی بارش ہوئی ہے اور اساں نی دیوار جڑی ہے نا، اتھے ویل گئی ہے، پاغے نی اٹھی گئی ہے۔ سب توں پہلے تساں او دسنی ہے جڑی کہ کتھوں ٹٹی ہے۔ اے نالی اپر اساں نا باغ ہے، باغے نال اتھوں ویلی ٹٹی ہے، اتھوں سٹارٹ ہوئی ہے۔ اے اندر تک تساں اندروں جلی دسنی ہے، اے تالا نہ بچیا ہے تے تالا نہیں بچیا، لیکن تساں جلے اے نیکسٹ ڈور جڑے، اے انہاں نا، کیا تساں آکھی سکنے گھر ہے۔ او مائی گاڈ، اے سامنے تساں چیک کرو، اے پر اساں نا باغ ہے جڑا اس ویلے ڈھئی گیا ہے دیوار۔ اوہ، یہ کم بڑا خراب ہویا ہے۔ اس تو علاوہ جی اساں نے ادھر بن خرمہ چ کافی شدید نقصان ہویا۔ ایک قبرستان نی دیوار وی ٹٹیا ہوئی۔ تے پھر اس بعد اے اساں نے تاں ہوئی گیا، چلو نقصان، اللہ مالک ہے، اللہ وحدہ لا شریک ہے۔ تے بارش پھر آئی ہے ادھروں۔ ادھروں باہر تکنے آں کی کیا لگے ہے۔ بینگن لائے ہوئے نے، گلاب نے بوٹے، اے مک ہے، اے نکی نکی۔ اے تکو تھلے، ادھر بڑی مک ہے، ادھر نکی ہے، ادھر توریاں، او پھل تکے لگے ہے توریاں نال۔ تے ادھر اساں نی دیوار ہے۔ اوہو، اے دیوار ڈھئی پئی ہے۔ تے ہن جلے آں جمعہ، جمعے نی تیاری کرنے آں تے پھر اگلا کم کرنے آں۔ اے جی ماڑے بزرگ لگے ہن اٹاں کڈن اتھوں، جیہڑی دیوار چ تھلے آئی گئی۔ کہ میں تساں کی دسیا سی، ہن میں بازار آیا، ایک کم سی، تے اے دیوار ساری ڈھئی پئی، او تھلے نومی کھلتے ہے۔ اس تو علاوہ اتھوں شروع ہونی ہے، اے ہلکاری ہے دیوار، اے ساری بارشاں نال ٹٹی ہے۔ الحمدللہ جی، اساں ہوئی گئے ہاں بالکل ریڈی جمعے واسطے۔ اساں لائی لین چٹے کپڑے، چٹا عمامہ شریف اور چٹا کپڑا اور چٹا عمامہ شریف ہونا سنت ہے۔ تے ہن اساں جاساں مسجد فاروقیہ، جو تعمیر بھی ہونی ہے، نالے اس تھوڑی جلدی دساں، نالے اساں اتھے جمعہ ادا کرساں۔ اج مبارک نا دیہاڑا، جمعۃ المبارک۔ الحمدللہ۔ جلنے اساں جمعے دا، تے پھر انشاءاللہ اتھے تساں ملاقات کرنی۔ اے جی فاروقیہ مسجد ہے، بندے جمعہ پڑھانے نے، اپر ہیں تساں بعد سارا دسنے ہیں۔ سیخاں اتے مکھن پکاونا، اے ڈاڈا اوکھا کم اے۔ اے بچڑے دے کے دین بچانا سخی حسین دا کم اے۔ اے جی مسجد تعمیر تاں ہوئی رہی ہے اندر، تے تساں چیک کری سکنے ہو۔ اے جی مسجد تیار ہونی ہے پھر، ٹھیک ہے۔ تے تساں تکی سکنے ہو۔ تے راہ وی اس طرح۔ اے ہن سیلنگ نا کم ہوئی گیا، وائرنگ نا ہوئی گیا، بس بٹن لانے نے۔ تے اس بعد ہن اس نا اصل کم رہی گیا ٹائلاں آلا۔ ٹائلاں لگسن تھلے، واش روم تو ساریاں تھلے ہن۔ تے ہن او اگے سامنے محراب ہے، کیوں میں اگے جانا نا، جتیاں لگیاں، سو کوئی مسجد نا تو آداب لازمی ہے۔ تے تس چیک کری سکنے ہو۔ فاروقیہ مسجد، بن خرما، میاں محمد ٹاؤن، میرپور آزاد کشمیر۔ زبردست۔ اے نال کوئی کمرہ بنتے ہے، گیسٹ وغیرہ کوئی اس طرح نے آئی جانے تو انہاں کی سٹے بندہ کرائی سکے۔ تے اے سامنے تساں چیک کرو۔ ہن مین کم رہی گئے نے ٹائلاں آلا، ہن سارا ٹائلاں لگسن۔ تے اے اپر کوئی لائٹاں شائٹاں، پکھے وغیرہ رہی گئے نے، وائرنگ تاں ہوئی گئی ہے۔ اے باہر ہے جیڑا تا، اے روڈ ہے سامنے۔ اے جی اساں جمعہ پڑھی آئے آں تے بکریاں اساں نا باغ تباہ کری چھوڑیا۔ مکئی نی کوئی دانہ نہیں چھوڑیا یا کوئی۔ ادھر ایک گلاب نا بوٹا بھی۔ کیا بندہ۔ السلام علیکم۔ جس طرح تساں پتہ ہے کہ ساڑی دیہاڑ بالکل بزی بزی رہی ہے۔ تے ہن اساں چاہساں اجازت، اساں آئے آں گھر، سب پہلے اساں کپڑے چینج کیتے، پھر تھوڑیاں اٹاں سنو کڈیاں، تے ہن مڑی گئے، اساں ہن ویڈیو نال کرنے اتھے ٹھیک ہے۔ زندگی رہی، نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ چ ملساں۔ مہربانی کری چینل کی سبسکرائب، شیئر، لائک ضرور کریا کرو پلیز۔ زندگی رہی، پھر ملساں، فی امان اللہ۔